أزول مسا الخير مرة فلاون مرحبا يسون غير نوفانون ثديانت السريد قماطاف أوراس الساكين الأربعة 6 ماكو 2020 مرحبا يسون الساكين بلا شك مازال نكمل نسقردش تمثال تمسلاينين كورا إديفكا وسلوي تبون نزابلك يخدم ثمليليت ياك ديما ولا نتغمسا ذي الفرج تسلويث مازال ولا يدور غف تمليليت ما كنزرم تبوني في كذا تصل ميساج إنا بلي نكوني نخدم الجزائر غف الساس من زون نوفمبر إنا نكوني نتسمي حارة ذي لانتيغريتي ناسيونال إنا بلي نكوني نكمل أن ثلاث هي اللي وني كفغان ذي سنقول ثلويت دي ثمورت مازال يتيتوليزي لي تيرم اللي خدم زيك ماشي فاهم قايد صلاح افوس فراني يوالدو مسلي افوس فراني انا عرض نديكورتيكي تمثيل تاكيني نا امسلاينا كي نعطي ديفكا سلواي تبون لوان تمليليت ايتي جمعاني كدي مولانا نتغمسا مازال يوالدو مسلاي غف لا ريبريسيون نا ثيثا اكتفاع ودافو ياكي كنت تتوالي نتا c'est l'unique stratégie d'ailleurs وكي التيترنا إوساكيني هذا فو قيمة كان يوت نتساويل تيثا لا ريبريسيون ميال يليون يليوث إكفغان هذه يبنو الجزائر وزكا الجزائر توكدوت الجزائر نيزر فان بومذان نعض نعرف كون نسقرش أين ديو فرارن دي تمليتي خم تبون زرام بليك تبون يوث دي ثغامسة يسمى دي قومو يسمى كرام بلا ما يسمى اللي تسمى من يفن نووي بليك تاون الخبارات يوثد ذوي كفغان بيرتوربين اللي حالا نتمورت انولا نووي كيم كل يعني كل ما يخدم تمليتي يتفقد سيمسلاني كسوا من ديال الجزائر 2020 نزرا بلي كهات لا بونديميا كي دي غرير مرة في مورا الجناس هذا فو يا ريت تاهونيت يوكن هذه قاعد مانيس يوكن ديار تصار ديار تيشيوين ما كنزرا مسنا كي عطاس لي كونفوكاسيون يتشجع يعقلنا كي الحراك نعاود قدشنا كذا الحراك اشوغر تمثال نسقردش يوكن في كاون الحرمة نعطي نعرضي تمديث بوسك لا يودي يعني كي تقول ما تسو تبون يعني كي اناك بليك ماذا قلا الدولة والسعادة تيكدوذا يجهدن بلا شك اتيلي الدولة اضعفن يعني لانيك السوهمان زرا بك مول الجزائر دي العمار ثلاث وكتوث دي العمار ثلاثة ديمقراطية تيلي ديما ثيثا التعدي في زرفان بومذان هذا نقوض كارن تاكمام توجاهث تقل لي حالة الجزائر 2020 بلا شك نهضر نعرض نسقرش يكون يفقاو الحرمة نعرض مديت بوساكي قبل ياكي نروح نوايا عبد الله ثوريق ثاكينا الفيتي ياكي سينا كينا نفدو امسلاي تمليت ثنقرو تبون يكون مولانا تغمسا مازال الدوار فلاس ومسلاي تبون ينبلي الفنيان تيوذا ادينياس الفنيان دولا ايجهدن ماذا قلا الدولة تضعف اداوي يدس اذاخيخ وسعرا كرا بوزال وينبلي اياكي دي شوينا. الديمقراطية ما تتبنى الا بدولة قوية. الدولة الضعيفة ما تجيب الا الفوضى، ما تقدرش تبني الديمقراطية ابدا. والدولة القوية ما تتقوى الا بالقانون. القانون هو الفيصل، يحكم على الدولة ويحكم على الجاني. دولة ظلماتك احكم عليها بالقانون. هذا الطموح نتاعنا، c'est pas un rêve، ماهوش حلم. لو كان كاع الجزائريين يتفاهموا في بعضنا بعض، هذه هي الدولة اللي باغيينها. مش دولة اللي تدخل للمحكمة مظلوم تخرج منها ظالم. لا، حقك يصان. اشو كان التبون يتوب بلي الساكن القانوني في ديت مسلاي يركض يمدانن يشكشم يركزن تلاوين غير الحفاس غفاياكيا غيودا الجزائري يفوض 22 فورار يوكن هذيك كاس ازاكلو. اما كان سي ثمانية ظن التبون إن بليان أكدودا الجزائرية نيجن 80% يفكسد يوكن أديليو في الدل دي ثمورت الجزائر. لأن عارف وعارف فيه وسائل غير معلنة، ما هيش إلا مخابراتية، وسائل شعبية اللي تخليك تعرف أن اليوم الشعب راه تقريبا 80% مجند للتغيير. صحيح. تبقى الأقلية فيها اللي ربحوهم وفيها اللي عمرك لن يرضى عنك حتى تتبع ملته ولن نتبع ملته. كيمسلاين تبون اتفكرين باللي كذا فوياكيا مازال لا يتسورار ثقنا ثفرا إمي ثورا مازال ويسعى كرا الفغي أسرتي يوكلنا ديال غفين السثور وجدود أزيري يديفون غف للي ذي التجدود ياكو دي زرفان بومذان كني فغو يلي أنا ضح بوجدود أزيري مازال يكمل. لما يرسى الدولة إكفغانسا. الميرثا عبد الله داك ندور توريق ثاقيني انا غادي يغالن غاف يمسلاين كوران تبون هذا اللي نفقاون الحرمة تمديت بوسكي هذه اللي يدي ساول سكايب سي تمورني الجزائر ماس مزيان مريان ذا سنديكاليست سيتي زوزو مزيان الزول صباح الخير. تقال ديك الشمامك الزول سليمان الزول سليمان الزول فلاك الميرث ماس مزيان مريان اما كنا كتا لي ديما سي ثمورث نيل الجزائر هذه ليديا انا كتيديا ماس خليفة قريشي ستاول التليفون. خليفة الزول صباح الخير. الزول فلاش كما سليمان ازولك فين تلقاو الحرمة ازولك داني مستفيدين او تيفي. تنمير ماس قريشي يعطيك الصحة سميتها خليفة ذا السلمه ما كنت يعني كنت militant politique ما كنت كتدي ليا ستاول سكايب داكي دي فرنسا دي باري ماس طهر سيسرير militant politique. طهر الزول صباح الخير. امتبليدين الاوراس تيفي غزول زنقران في الاول الزول سليمان الزول واسمتنا اكتكينا ساكي قلنا دي ميسيون اكينيا زيتيني غزول الدمزيان. تنمير ثما السي سرير يعطيك الصحة. دغا زويرة سيماس مزيان مريان سي تيزي وزو بلا شك سير دي طريق تاكين دونك مازال الانترفيو كخدمة كنيا تبونو مايناكيا الا جبت النوم دونك مازال تعبرني مسلاين فلاس إفكاد طاسي مسلاين ماس مزيان مريان إنك الدولة الضعيفة لا تأتي إلا بالفوضى تسمى من ساعات الدولة ضعفن الدوي حاشا لانارشي إنا ياك اسبوساكي لان ويض إكفغانا داروين ثمورت الجزائر يغال دومسلي غاف لامان إترونجير يغال دومسلي يعني كي غاف إنا كنفدو ثمورت غاف لساسو من زون نوفمبر شوية ما كني دي مسلاني كتخدم زيك ما شفيض قايد صلاح كيف كيف ثاكاش تكمل ثما شاهوت ديوث ثاغشت ديوث ولا شماينوت إناك يعني كي ثمورت وسعنا تيكدوذا لا ولاش لا ديموكراسي ماشي تمورت أمكي عندي صنفض الديسكور كي نغ الانترفيو يخدم تبوني كدي مولانا تغمسها ماس مزيان. الزول سليمان الزول وكذا يتفان تدويلتي الزول ينبقاونيك الزول طاهر الزول ويلقي الزريض سليمان قبل أن نبدو والسنة كي يقبرنا فوربين تيجليت الغنى التقبيلي إذا هنا نصطرح مع فروح كيدير في لاسيا فوربين يخدم طاس يشنا التقبيلي اسمي لا وذافو مبوم ديان إغلاق تيليسا ويصور سرير الدولة باللي الجزائر صارت تنسلم ولا شيء النظام تاوشتني غابا فينوفا يقرزان أنشتاكي يصوريت يفاصيت لسان الجزائر باش زران الجزائر ماشي كانت تعرف تنسلم في قلان الا وينو من قال تمازيغت la langue maternelle des Algériens افلاس يا فوربي يسمى حربي ثورا اين ديفانان ايفان يوت الحاجة تغالد دايم افوسا براني افوسا براني ياكي زمر غاك ديني السلاح قال يفسن وذافو ما يلين ورسالة أشارة ديفك وقدود ما يلين ورزميرة الدياري وين الطلبان ترقى ذا فوسا براني كلا ذا غنتمثال تداني ما يلين منو ذي قشوش قال وقال مضبران السلحون نتامور أخذ قرن أفوسا براني كل ما يلين حاجة زميرنا راه يعني ذا الحق في مزداغة في تظلفن نينك دينين ذا فوسا براني زعما راك دينين le gaz de schiste مالاس ذا فوسا براني les syndicats ماتنا ذا فوسا براني اكدف كغا مزيان الصرصال en 2016 ملات les flics du bac تيم قراحانين ويحيى يقلاني ميرني ذي مضبره مزوارو ال premier ministre. إنا ياك ذاك براني وتكايت سوايت اللي invité du journal télévisé 20 سكيوث les télévisions سن اللي راس دوال شفي غاشو سنير ناس ما الا موفوسا براني ولا زميرة لا ديالي مولا شافوسا داخلي مولا شافوس نندايا وقال ني تغنينا فوسا براني فوسا براني ويحيى السلال اثنين الساعة ديال حبس الحراش ذا شو هذاك دار غانا فوسا براني باش دوغالا ساين النظام 662 سميت فالكيرا نهني تغنينا فوسا براني فوسا براني اشمي خاطر كني قدني اوزميرنا لا وتيسنات باش الحمينة فوس براني النسن يقارن الجزائر صار تنسلم تباس ولا شيء النظام وما معليش ذاك فوسا براني خاطر يساد باش يخدم ليديولوجي نسن ما الا ودي نتقانا سين الجزائر تزايرين الجزائر لاني مازيغ ديك السنة مول نسن اكيدين ذا فوسا براني sauf من les années 90 mais la démocratie لا نغولا شيء mais تنتقر كان كاين الايادي الخارجية حزب فرنسا. لما الحزب اللي يوسان كون النظام ونا معليش ونا ايادي خاطر خدميتن توراك ديني غافوسا براني يعني باختصار كنقارن استخدمت باش استوحشن الشعب باش الشعب يدو كل ما سان تمثال ومزمير لا تخدم dans la transparence. اك تفكر ديال النظام اسميه مهبوم ديال خدمت تاخذ به تم قرات القرن السلاح ديك كابسيكلي ومن بعد مي دفر la démocratie لان وكاع des témoins ذاك براني بغا نسكر شوية ديال الجزائر. donc فوسا براني ذورا كنقارن صرومي في لا بوندو دائما ذا فوسا براني لما انا غادي نخدم النهني وكي ماشي ذا mais ال problème اماس مزيان مريان c'est les mêmes termes ايديوغالن les mêmes termes كتستخدم وين الا يا كان كتفن ثامورث تكمل واقي ذا شو ال message كيف غادي يساعد تبون لو تملي ديك يخدمك ديما ولا نتغمسا ذا شو ال message كيف غادي يساعد le pouvoir parce que تبون زابليك c'est la façade civile c'est la façade civile le pouvoir اللي تمون الجزائر ذا شو ال message يا هل ترى ذاين تورا اتفهمي وفريد نخدم la répression d'ailleurs ال titre هو ساكي تتولتنا اماس مزيان la répression l'unique stratégie du régime algérien تساوي له وحيدك ساعة ودافو تزيري est-ce que يا هل ترى كاين message كيف غادي يساعد. Le message, il est clair, c'est qu'il n'y a pas de changement à l'intérieur de la maison du pouvoir au Davo. ولا شاف الدل ويبين لن يتكملن ما كاينين اتن لا voilà la question ينك ما كاينين la démocratie qui construit les puissances يخدم l'économie. Mais la dictature n'a jamais construit un développement. ما كاينين c'est les lois. Mais les lois ماشي كي تسوفوا ذاك نايت مجلير. Il y a des lois universelles, soit شوت الحوت، soit شوت الحوت ذمسة، soit شوت حلو la démocratie. C'est pas propre à l'Algérie. اد سوفوا la loi. Mais إلا critiqué كيد اروح على الحبس ومن بعد دينير كي راك الحق. Et puis ما يروح على الحبس سيني تياز la loi qui بوين خاطر j'étais interdit de parler. Donc le message est clair, il est fait pour l'opposition, il est fait pour le monde de la presse. دوثا كني غيهوا نغمو قلت شو كني صلاجو نوالا عطاس جرنانا يقبدل l'éditorial نسن عجبا لان رزدتو منو نوالا غنكونوا غالا سي الخوف ناس بوي النظام. Donc le message il est clair نكوني ماشي نكون وين ولا نبدل c'est la continuité du régime. Mais la continuité du régime, ما ينقولش un contre-pouvoir يتقاضرن ويستوفوا على تفاز. خطر c'est le manque du contre-pouvoir qui n'a pas existé. C'est quoi سميت البوتيمون تاع يكسر الجزائر على حالة كويس لا. لو كان un véritable contre-pouvoir اسمي لا بوتفليقه وتروحوا نرى les 1000 milliards de dollars ديال ال contre-pouvoir ما مزيان مريان انواع يخدم ساديك ال contre-pouvoir انت ثم Le contre-pouvoir à Slimane, c'est lorsqu'il y a une volonté d'existence de la démocratie, le contre-pouvoir, c'est ما الحقوق les partis politiques الخدمة في القانون الخدمة ما قضية زمسة pour les journalistes الخدمة شغل ينسن critiquer بلاد الخوف تسينين le contre-pouvoir. Mais il a dès le départ قصد le contre-pouvoir. Mais il a dès le départ غيراس الحير ال contre-pouvoir. امك اكيد دني ذاجتني. ام كادياس وين الهان وين كيقال حق حدي اكني كينا في فرعون اتوالي غاين توالي ادهضر غاين تهضر ما تفغ يكذبوا قرو. Donc le contre-pouvoir, il doit trouver son existence dans la Constitution et dans aussi le code pénal. ماشي كاين اول سين ادافض مسجرنا نزيل الحبس مقلة شابرون تورا. مجراني مسلاي تبون فلاسين هناك وين تشجع دفير البحر هناك نسنيت هناك وين كني هناك ذا خبرجي سوف من الترم خبرجي نقرص خويا ذا قومين ذا بايو انا يعني هناك ويكيني ماشي وكي متحيا كان ما ويك في غمسه يحلو السنة parce que خطار تغال دوال اللي لما étrangère مي تفرضوا في لي دراسين وفي لي نجران اخلاكيد la main étrangère امزوني جزائريين وزمرنا défendre فلاسن وحبسن امزوني جزائريين وسانا راي وحبسن يتقامي la main étrangère ما la main étrangère حبسيت et puis اداو غاديني وتسيلا la main étrangère مولاش la main intérieure. انا يروح les 1000 milliards de dollars يروح الجزائر تنفضات وغير زي la main étrangère لو كان لي لانزي الحراش يدي تسوغون la main étrangère la main étrangère يديو فاني ما نسنزي الحراش. Donc ترى الوفان اديوغال الصواب ما إلا الجزائر لا تقلب تدفنو وتدفنو يا la dictature وتدفنو يا الحبوس. ما إلا نبغى نتبنوا الجزائر يتقن سمحسي الشاب انه la véritable démocratie اكني تيبغى الشاب بي ماشي نكوني تسنيفان la démocratie هي يتقدمن بدات c'est la démocratie ماشي c'est la dictature. اغلق خطر ما تغلق تقارب كان دايني هوان وصادن واكدين نقلك تقصروا انا دنو غالا صار اني le SMIG اللي فاك دي هضر ما كذا في سواد دنو غايغورس هاد نواي غورس هاد نواي غورس hygiénique 60% ماني كرين جرنان فايك دن السوفغ المقالة سولنا سي الوحسان وزيد رينالا. Donc امكا كوريجين تسوايين امكا ستينيض باللي تغلطوا زيتو دارنا غفنتا في la démocratie تنقرضاش في مثال ذي تدار ثمان نجمان كل يوم ندي في الرئيس باش تكنا فونا الراي لهاد تاكي la véritable démocratie شو شد تربات زيتو درينا او زاينين سلام انا واضح خاطر ما كاين يون اتسنى justice تروح الغرس تروح ضد التاويل راه الحقيقة خاطر زمير راه تنغ يدسن ما يمود قار راه غيني كيقرحنا ني الصح اتدور كان دو بريزنينس تيكا كي التوات وغيث ماشي سوف غير قيم يدي ماس مزيان مازال مسلايا يكمل هاد السياغ الراي انتهر سي سيرير زيت مسالتاكي الطهر بلا شك السياد مزيان مريال تبوني هناك l'état faible تسويد كان البعيد الشر l'anarchie يستعرف بالليك هناك la démocratie مرد بغيت بنو ثيمورا يجهدن امسلاي دغا من زون نوفمبر امسلاي دغا فين غماسن امسلاي دغا فوسا فراني ان دوار كان يتقسطني اما ستار سي سيرير وقلنا ديما سلاني يدي فكاو مناكيا ميك خدم l'interview او les journalistes يتختار نوثنيا كتشي لي دام كيتوالا les déclarations كي نتبون الطاهر نكوني نزرب باللي انا بويا كينيا يستخدم l'ennemi intérieur ياك l'ennemi extérieur parce que ويسار d'autres solutions خاطر تقول لي هي تيمورا دونيتي مرة تقلبت les solutions باش كنا تفقد ال confinement ياكي باش تفقد la crise نوتني يولو غبي كان يسعان c'est-à-dire trouver un moyen باش نقيمن باش الكميين ابرز تمورت encore plus باش هذا كميين تكرضا باش هذا كميين يخدع باش خاطر وسعانا لا تيكوين النظام l'ennemi intérieur تورا زين رضات وناس تيكيو زايا كينا la révolution كينا ترضان انك تفابريكين pendant des années بلي les régions la région contre تايض المزير contre اين سهره فنت واجي contre وا ال racisme ناس alimenté par le pouvoir en place باش كنا فرقن الجزائريين mais غاسا اين كنا كنت فابريكين اين كنا كنت خيقن ايوا كنا فرقن الجزائريين وفند توي كي ترزان كي تفرورين كي يترن ارتر. Donc نو سميتو لا bon نضرب اللي. اما تبونا انا اقرب دينا اما دويدا نيتي تحكم سدفير دي سيدين ثلاثة دي برا انوالا تلسن اين la marionnette نسن. Donc تبون ابا يغي ابا يغي ذا قريب ديين يروح لفرنسا باش كني الزينين ام كان يحو الزينين ام كان قادما نزرا ولا كي قلانا بوين بن صالح يروح وين ترابس انا تتفاهم وين un président برا اتيقار نكون نخدم كا كايتسالكي ذاتس و الجزائريين عطا تيهضرن في la rencontre ني خاطر ويان à quel point c'est des petits enfants devant un autre président et ils doivent rendre même des comptes. خاطر ويكي ورسان لا تيروكزا لا النيف لا يحرم. Mais تبونا مش طاهر إناك تبوني إناك كي voté في الشعب إناك. انا يفوتي فلاس فوتي فلاس les généraux bien sûr وين الشعب خاطر الشعب غرصن نزرات خاطر tourisme ناس يتبان زيت في ديفان فابريكين داي ناس خاطر eux tu sais comment eux ils commencent par mentir, ils finissent par croire à leur mensonge. Ça c'est la règle du pouvoir depuis toujours, c'est-à-dire يتبان هذا تفابريكين يكتبات هني تخمنا وكذا داوينا يكتبات يمزمر باش كنا اقنعني ما ننسى parce que تورا le peuple زعما قنان le peuple c'est un divorce قالنا. Donc نوثني هني ندير الجهات في الحقيقه غادي الجهه النظام ورثن c'est-à-dire قارن بغانا قناني ما ننزل بغانا قنان ولا مهني دي ترسل. Mais الطار ما كاين اسمحي الطار ما كاين تبون ويجي كاع تني فير البحر سعان un agenda يفدر même خالد دراني indirectement mais كاين اصحاب ال RSF ني اناك الهم نسن l'objectif نسن ادرزن الجزائر حاشا في لينا كان نكون تاع ميدارا on va appliquer la loi. اش ربي كاين وين يزنزن الجزائر ويدي يخدعن الجزائر ويدي يخدعن الجزائريين دويدي كوكرن دويدي اكسفرورين اين اي في مليار في مليار ويديك خدعن الجزائر ويديك زنزن الجزائر دويد اكتفن الدرع ال pouvoir ويديك خدعن الجزائر ويديك زنزن الجزائر دويدي كوكينا سمحتني ال peuple خاطر en réalité ما هنا بصح الجزائر ما هنا بصح زاتي بومبيين كي اذا هذا والجزائر كاع كي تي برا تخدع alors qu'en réalité نوتني ما تشري la distance alors qu'en réalité نوتني كان اي ناس les richesses كل الجزائر يبرا باش كان يوسي حاجه دي ضران والسنه كي اللي غير تقول الناس les entreprises étrangères ils ont licencié اكل les Algériens كيخدم داخل les sociétés اللي كان يدير من الجزائر الجزائريين الجزائريين تبون نزرا وجه نزرا انا ريبوندينا كي تحكم ils ont licencié des milliers millions de jeunes داخل les entreprises ناس les entreprises كتاوني مليار دي تموتنا ils ont licencié et personne ne parle. ناس اي غير tout simplement parce que ويجي le seul travail qu'ils font, c'est d'enrichir les autres et appauvrir les Algériens. Oui, le seul travail, c'est هذا قنتي 15 سنه وين تيودي قرن. يا طار تبوني ناك سمحي طار تبوني ناك 88% 88% من الشعب يفكسد changement كنا قيايس وكي داد داخل داخل interview يخدم سيدي هناك 88% من الشعب يبغى يفكسد ال changement كنا قيايس ده شو المعنى؟ Le changement, oui, bien sûr. ماشي 95%. انت 88%. D'abord سيدي pour ال chiffre كاع. لي يغلط كان شي les chiffres هنا خاطر 95% الشعب يبغى تروح les bandits يبغى تروح les généraux ياك وين هذاك l'état-major كينيا اكتفن ديت مخنا le peuple يقول دي تسرح وين تي يقول ال pouvoir. Donc نكوني الشعب ويتغير دفير d'ailleurs de plus en plus la détermination تاهي ياك اي غير parce que اللي حالة ياكي ثلاث. ثمورت ندير اللي حالة غير تصوضن ونزرع اين تمشي الجيرين ما اين la pandémie c'est catastrophique. يبقى دفير des fois à gauche, des fois à droite, اين في بريكان. Donc ça montre بلي c'est des gens incompétents. Si le peuple dit un confinement avant nous, si le peuple qui a organisé les choses, si le peuple qui et les hôpitaux, et les bavettes, si le peuple qui les tabliers, donc nous connaissons le pouvoir, il y a le peuple et oui, le pouvoir c'est-à-dire ذي الدراع راه خدمان ذي الدراع وانا كينو en réalité ne gère rien du tout. يعني هذا كينيا ils veulent continuer à جاي l'intox داخل la télévision, le mensonge انا تيكو يكتب تيكو دوينا تيكو les fake news. Donc جايين الجيرين تاع l'intox ياك faire peur اين تيميهم militants. Non, ترى c'est fini. يقدر بلي يقد بلي la justice نتخدم باش تشوف دميس ميس alors كميس يخدم انا تيقنا انا سنتي مقرانين ما تشمك 700 اين 700 كيلو اين la coke détruire la vie des jeunes, des centaines de milliers de familles. اين تويجي تاكي فيه la justice اللي قادر تاكي la justice يجي قتل ديال الجزائر تاكي la justice اين الزواج اذا كان يبغى يبغى الجزائر ها هو خطير. Non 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 non, سمير ودي سمير la justice c'est pas ça. La justice ماشي les juges يتطفن كم الزغل ماشي les juges يخدم باش خاطر ماشي سترا غروم ماشي تخدمنا كي وغرم هذاك لا مقبض راه la justice اين la justice parce que ما ترضينا des gens يديناني حق يديناني بغينا الدين تيكلي تمورتاكي parce que تيكلي كي تبويا c'est très très dangereux, il est très très dangereux. كم يدير طار مازال كم يدير طار مازال كمية غف la justice انك شم وحش نظن واحد ساعة الراي خليفة قريشي سيدي زوزو خليفة الزوليتي كنت بلا شك سلد مثلا الطاهر سلد مثلا مزيان مريان ملاكين تبون 88% من الشعب يبكسد les changements ملاكين يعني كي تمكيني وتسمح غير كن l'intégrité territoriale اتسوى توشي داش كبا ديني اسدوايا كي كارت الشيون داش كبا غادي يساعد ال message الشعب. سميت كيما سليمان هاتد نغرا غين دنان امدوكالنا نعود هذاك هاتد كيقدشن دكوالنا راه سيرتي نتمورت من الجزائر إمي غنظرا ذاك هذا فوق يبدل راه وكني هذا يبدل امشاري في حي الشغال تاكي لو كان يعني هذا فون الجزائر هذا كان شي قال الجزائر تماينوت الجزائر يتوارثن غير يتوابنن في القوانين يتوابنن غاف اللي وين يمخالفن اما تيلي كمزان اما تيلي بوال نا تيلي وين اكو يمخالفن اسكي هذا فون ذاك ندى فو قلنا نظلي مازال اسكي راه بدلن شي وذمون كان ماشا اكن نظرا غير مرا لكن امش تداين تمثال امش تداين مش الحين الشغل اللي موت الجزائر سكو يبدل هذا هو اللي قارن يظل يدنا نها 20 سنة غير فينا هات قبل يدنا ناس ساكي وما الا هذا جدود ديك راه ديك السنة هذا غنتمثل هات ذي العوام ادي الدولة ساكي هذا فول الجزائر نظرا ذاك هذا فول الجزائر اميال تيكل ما تكن وكذا يبغى تبدلن تسواع تبدلن الحرس قلال الفلاسن ايوا كنا درستين الجزائر يبغاني المزيان يبغاني زايريا الجزائر يبنون غاف تغزم تحقانيت تغزم تايلين سفلا المدني ما راه اساكي تغزمت الجزائر نظرا كنسنا داك مولود كواليس عندك انت تغزم تواغ اساكي نظرا داك انت تغزم الجزائر تعيشي غوغورن مقرن داكين ولاش اللي تغزم ما الا يوان يخدم ينا داها ثوال كي غترى الفيسبوك نغ يسنقد ذي الحكومة ناض كذافو اساكي غا تواليض ماشي ديوان ماشي دتين سكوات مي يبدا الهلاك ديال زن غا رمضان الجزائر هذا فو الجزائر يتشقاد les convocations وكذا كيقدشن ذكوانار وكذا كيلان دي تيكيلي وين غار اكن شي قرا ام دياز ذكوالي يتفارس يربح دي تواغيت. Est-ce que le pouvoir يوكاد خليفة est-ce que يوكاد puisque يبدا puisque même نكون سجل تتري نخدم c'est que l'unique stratégie du régime algérien la répression. Est-ce que la répression تساوي اللي كان وحيد يكسع وذافو ياكي وكنا دارتيك وما مين اي مثلا ثنمير تزرير يقراش يونم وسنا ولكن يتوسن ابن خلدون ينايش كتاب سمو قال المقدمة ينايش ذاك ما ثواليض اذافو يبطض ذاك الشراء يعني غن درجه مقرن. الظلم ذي فطي يستخدم مزيان كدوزي نس الضرب باللي هذا فونيغ قريب هذه اللي غيتعيشي هات استاني سي اساكي غازرد ما الا كنش قارن التهمة ياك خرجت دانان داك نوني حارشين كاين تهمه اهانه النظام. اساكي كتوالي ماشي ذاك كدوز هات يرقمنا هذا ماشي هذا فوغ استماديت هذا فوغ يون غير الحبس خطر يفكات في كثير. هذا فوغايا وين يرون هاس كنش قارن تا مذياز هذه وغير مذياز نظام كي نقول عندنا حبسن رمضان كي نقول سنة مزوالو غنا رمضان حبسن سيت كومني مقارن دار العجب في غير خاطر يساعد دي ميساج بوليتيك ولا ثني دار السيت كومني نظام سلفتيه قيوس ومقيوس دار حبسن خاطر يساعد دي ميساج بوليتيك. اساكي ما الا غادا فو يتقال تقوال يتقال سيت مذياز يتقال سلفن يتقال ولا هاد السرسم هذا فو ياكي امشي يعني غير ديفك هات وذا ما كاين هذا فو ياكي خليفة كي قاسي لا ماني ترونجير مسلاني ديفكا تبونا كل لانترفيو خمس اللي يوتيليزي لي تيرم هناك ويكي ذا فوسا براني هناك ويكي تشجع تدفير البحر يوكلنا دارزن تنويه دي تمورت هناك نكوني اون فا ابليكي لا لوا يوتدا فين غماسن بلا ما يسماثن ونفانا ودي قصد خالد راني كي تسوي خبارين اش تاكي ما راه الكونتكست تاكي داش ديفك ناس بوساكي اخليفه ايا كيغ ماشي داين نديرو المساكا يا كي تزيك نزرا ذاك اني راه ميال كي كلتما ديالي شطحهم في ولد تموت الجزائر نغا هذا تكرن وكادي بغا بدلن دونك هذا هي ندرقم نزرا ذاك الميت ذا ثقيلة ولا 22 فرار يزرين نزرا ذاك اني ولاش هذا فوق ولاش نمشيو دير كيمالا اكدو يرقمي تيلي دينا في الايادي الخارجية يناك ذاك انتشار زعما ومن بعد داغني لا دشيرا الوصاف ولا الترما كيسمح يا خليفة زعما كي استممت لي الترما كي تصرح يستخدم من ما تشفيض الشار ذا اصوات تيقار في وين مثلا يغاد هو اصوات الناعقه قراص قبيل تيقار في وين سي لا ميم سي لا كونتينيتي بوين دينا تكمل واقي كمل زين الله خطر صغن دابا كيشقارن سكيون وخامي تفغن سكيون غير ذا زيد تفغن دونك دينا ديني وين ديني وكي باساك دينا هات وايض ما الا يغيد كان ما الا هاتو الا رو في نظرا ذاك اللي ما ديني الايادي الخارجية نظرا ذاك اللي مي تبدا تجيرا ولا غني 22 في فرار يزريد ذا غير يروحن غير فلاديمير بوتين يفكيس تفاصيل يناس ذاك اللي اقل نكون امشي كهضر انتو الوضع الناس نو ميتريزو لا سيتياسيون بن صلاح الناس مسيو بوتين الناس نو ميتريزو لا سيتياسيون. زين لا دونك ناس لكن قينا نكون دايتي مثال وقاد فغنا هاس وقفنا راه 100 ذا نزاد نوي طوحون غير مولاي كراف انا ما السعودية ما الامارات امير تيكت يفك ان بيلو غينك يضران دونك ما الا نكون ايتنا نسكي ذك فريد ذك النار داخل التمورت انتنا غاف الجزائر تكدوزا الجزائر قدرنا مزان ذاك ذا مزال اسكا كيتوخن غير ضرا اميال سيكر تذكر لي بيلون تموت ناضين يضرون وزرا غير باش نسمي يهضر داني نيشا في لا ديموكراسيا يهضر دانا في اللي نتغمسا ذي لو انني دا غير نغمسني في الجارة الناس كتنا ذي الحبوسات وقاد قارن تيدي بيان سور خاطر وقاد كاين اسبوسان قلنا راه كاين الجزائر ويشمس فلانا غاس نسمي غير نغمسن خاطر ما يبغي غير نغمس ديال دار ديني تيدت اديني تيدت كنت لا ما الا دا فيرسن ديني دا فيرسن ما الا دا ملالا ديني دا ملال مشا وكذا كي نظرات ميم وكذا الا اسني ميدي هضر اسلويا كي يتسعينن وكذا الا نمسجالن غير نغماسن الا دينا نظرا ولا نمشتكنا هذه سقسيا وكذا دهكال اختارتني ما من تاين دينا كنكون نسعى اللي نتغمس هذه تمورت مي الا سدوا عناية القانون الا القانون هنا سويقه انا عدي شو ما يدي في حاجة مي اتونسيون في كافتوا لا تثليسه ضريضا كيني ربي يشبان كيني اجما سليمان تمنع ذاك حيلا قتل اللي بوال ضصحون هضره سي سماون غا ان دانا نرقم انا نتعدي غف لا دينيتي بومدار ماشي ما نهضر غا دافو نهضر ماشي دافو هذا بروبليم بيرسونيل اللي ساعة كتبوا ناض ماشي نهضر غا دافو سوما سا غنمشي هاتي سدايتي مسار اساكي ما الا كيني ذا زايرين غوايض نا خيض وكذا لنا ما فارا داخل التمور الساكن ساعة غزرف وكنا دني ذاك اللي كيخدموا دافو يستخسر نزرا ذاك الميل نبغى نبلغ غا الصح الا كنستعرف سوا نستخسر نزرا ذاك الكلام هي. ما الا تحضر سهل شي تحضر الطبيب غير مجي وقبل كي داون الا قد تسترفض ديما امكن كي تقراحد زايد الا ناس كي دي السيرتي تسكي ما الا غادي بو ذو الصح يبغى غادي يبدل سكي قد يستعرف ذاك يسخسر تقول سنة كيزرين تمشي سدا اوغورا كي عطانا كي الكورونا فيروس ديال زان غير رمضان هذاك ديك كاطوس من التفاصيل ذاك الناس كذا بو ويزمير لا غادي يزدو تمثال كي تمقران خاطر تمثال تمشطح وستيزمير ماشي عميا سيكل تما هي نتا غادي يخسر ويزمير لا غادي يزدو تمثال غادي غكارا بالو غير وكدود امي ماشي يخدم في كل تاع عدان هناك ذاك الديفتيحونا غاتن الديفتيحونا غادي تاخذ من ول يا لاس تزاد وكاد موضان يغال يناد ذاك او غور ديك وني قلا خاطر وتقدر مالا اين تقدرم دونك غور ديك وني قلا امي سيكل ما الا ويزمير لا تدو تمثال دونك تقرا بالو وكدود لا تلقيت النظام الساكي تذيك اللي وين يقدشنا غير سكوما تدا يقدشنا ساكي قلنا مجال اطاناكي اما الحملات نوسيز دي تذرينا في كرواسنا وين نظام الحملات المعاونه الفايدة تواشورين يخصنا سكي يعني يفكي النظام يودافو ياك يفكد ذاك يفكد يعني غير تفوت ذاك السكي ذاك دود اي سديني مانيش مانيش يا رجال هاد شي راه غادي يفكا ودافو ياك ونرجع لك ساعة هذا اللي غنترجع لك الساكي ما الا هذا بو كيهضر الساكي غير اللي وين يهضر في لا ديمقراطية ماشي ما راه تزيد غير ولا ذي النظام ذي النظام ذي النظام الا دغا يعني غيتفرق البحث واحد كنت تزواره ذي العظام القران لكن سيمولا يكون الدنيا الساكي تحالف تطانكي الكورونا ماشي غادا بول الساكي غيفرس ساكوليت يتحالف وكاد يسولني الحق وقال يسوالن وين الباطل وين القيود الساكي وقال يتنادينا غاف اللي وين غافي دار فنان ذا ازايري ابي عاش ذي تمورتين الحرمة القدار يلوا ذك مكاني ما الا الساكي غادا فوا كنشنان قلنا لا سيرسي يفيس الساكي غادا فوا ياكي ويبنى لها في كاباسيتي كيش قام تعرف رجل مناسب في المكان المناسب باش نزرا ياك ذاك نكذبوا الجزائر الرجل غير المناسب في المكان غير المناسب. كم يا خليفة ذوي العاي ويقد نض ادوير مس مزيان مريان مس مزيان مريان مس مزيان مريان وي سليمان اكسل. الور قبل ما يدفكا اد نسيل اونصومبل يتبون جوت لا ديكلاراسيون ديما قلنا تاكي الكونتكست تاكي الانترفيو كخدم كوين يعني نود هناك قد ميد يسروحوا لا مار فير البحر ازد نسالي وكني نسقر شي اونصومبل ماس مزيان وعاد نولي عبد الله فيديو تبون كيس نسمى شو دينا داخل ذا نودي قص سينا كنا نوال. فيه ناس اللي معولين على البلا جايبين صوت من جهة اخرى هذوك ما نقبلوش. ناضت ضجه قال المساس بحرية التعبير ومساس بكذا. السيادة الوطنية انا شخصيا ما نتخلاش عليها باي ثمن مهما كان لك سمى. كيف انت تجيب تمويل اجنبي باش تكسر المؤسسات تاع الجزائر هنا وتقول انا نمس بحرية التعبير؟ وين راها الدولة المتقدمة الديمقراطية اللي تقبل هذه الامور هذه؟ لان راك محمي، روح اللي حماوك يرجعوك. السيادة قبل كل شيء، البلاد حروها رجال وماتوا عليها رجال، ما نعطيهاش انا البيع والشراء نتاع الدمام. صحفي يخرج يستنطق لان قال كلام قوي على الدولة الجزائرية مش على الرئيس ولا، يستنطق يخرج يمشي للسفاره يعطيهم عرض حال، استنطقني فلان واستنطقني فلان. ايش راك ماكش بعيد على الخبرجي. شاد صحفي من حقنا احنا ندافع على السيادة نتاعنا. alors تبون يفكات يدينا كي تسميها اني على l'intégrité territoriale ماس مزيان مريان إنا ويكيني ساعنا financement étranger pour casser les institutions publiques إناس وين كدي شي واحد كي protéger الساكيه ذا نودي يقصد داكيني qui la cible داكيني. اي تسلم سليمان سلاكين ماس مزيان ما سمح لي دوغالا كان اني مزوارو خاطر اتص وليك يلي فلاس la nature du régime مش تخدم سليمان. نعم سكواسمي خدمن l'ouverture en 88 l'ouverture ني و تبغينا لا خاطر لو كان تبغين السرسن الساس pour une véritable démocratie. في خلال سين لابني ميرني. سوفوند القانون باللي غادي ماشي les partis politiques، les associations à caractère politique داخل le FLN. كنا وتعدالا ومن بعد خدمن les lois كوايق les partis politiques وسالا دور النظام réellement comme parti politique d'opposition. لازم كان الدور اسنف كنا لازم ما الا l'APN les quotas، ما الا تسلوايت ماشي ذنيني. donc يتقل لازم كان دور يسني هوان طفنا كنير ثالث سميد يوسى الحراك يبغى غادي يبدل تسويت ايا كيضرون تورا، c'est pour récupérer la situation يلان ذي الوقت اللي يعدى، ذي الوقت اللي بوتفليقه، ذي الوقت اللي باللي هنا يسعوا ينتمور كواين كوفرير إذا نجرى هني ماشي كوفرير يلحو l'opposition، véritable opposition. خاطر le rôle du journaliste de l'opposition كسنت الدور كان كني غير هو le rôle des partis politiques، puisque وياش la liberté d'activité كسنت ولا ما كيهضر في le changement. Eh ben, allons-y. Elle c'est l'indépendance de la justice, la liberté de la presse, la liberté de la télévision, la liberté des débats. خاطر donc توراني هنا شو تقلب à travers tous ces discours، à travers toute cette pression، ادر تسوات غير فاس نلسن اكن تلا les partis تلحون كنيسني هو la presse تلحون كنيسني هو une démocratie de façade. Mais نظرا la démocratie de façade تبوي انا تواغيت دوغالا تورا les lois pour protéger la République et l'intégrité territoriale. Tous les Algériens sont jaloux de la nation. Tous les Algériens vont protéger la nation algérienne. خاطر ما ولاش l'Algérie ولاش la démocratie ولاش النظام. Donc les Algériens، ils sont conscients. لا معنى ايوفان تمثالات توسلت à l'avance. ماشي يون يروح على l'étranger يغالد السنة يتقد صوب الثبوت et puis la loi ما تفقد يتقد تزار ونا est-ce que dépassé. ماشي يهضر، c'est un journaliste international يخدم même les interviews على les télévisions. ماشي. هناك سيدي RSF نسنيت وانت تشيعن هناك ال RSF ونزرا ال RSF كي تكباني enfin ثوتسا ثاكرغلانت يعني انت غمسه كمل اوليك. يكملوا الثاني يدير خير إبرني غايلي un avertissement، la ligne rouge، et n'ont pas profité de la conjoncture باش تحبسوا. خاطر نكاك ديني غاشيمي لو كان يهدر كل وكذاكي لما انا يقارد اين الهنا فوذافو اخلاكي دورت واحد بسالة. لو كان يتدو كي دينا وذافو خاص يخدم كل RSF، خاص يخدم كل تلفزيون نظام معليش، خاطر يدو كل ذافو خاص يخدم كل سن. لما انا مدينا اين ونفي غير في اللسن اين هني دي critiquer اين دينا الصح بوين يضرون إميرنا تحب صوص دافو السبا اخطار إدا كل RSF ني إدا كل يهضر كل la chaîne. est-ce que خوفي كوكا ماس مزيان مريان، est-ce que le régime algérien، est-ce que هذا فولتير يوغاد ذاك ان غمسناكي اختارنا بريد نتللي الصوت هو كتستوصل الصوت نتللي، est-ce que يوغاد افاكي افيسني قضاء ضارن يشم الرهبه غير خمسه يشم الخوف خمسه اد نتقض اكين الحبس ناكي سبب بحاجه، parce que نزال la presse le quatrième pouvoir ديال ثمور تيجادن. باش ديال تهونيتي سي روحان يقبذانا تروحو قالي فاسنيس يقول يا ذاك النظام دي الصغير رهبه انو غالا من وقت اللي بومديان تصوب الحاجه ما تتوحش تهضر وحدك الكيمانيك ذي الغابه غتوحش ستينا مثلا لأن وكاد يسند اد يغير رهبه هكا la presse وتهضر قرار الصح، les partis politiques هاد وحش الناس اللي يروح، les syndicats وحش. donc باش دير افوس تسوات غير فاس ننسن راه خدم هكا وكي رهبه غير وحش mais ما تسوحش يتخكى تسمح صدي صوتي ويتقرر la démocratie ويتقرر le changement. اخاطر le changement تيلقينا كيف يقدرني بدو تيد كوبريد انظر بلي un changement نهني ولكن يقدرني فغان ادرن تسوايت غير فاس ننسن. شكون استخدم نوك الوسائل سان الوسائل تمزواروت ما تكسر مجرنا مجرنا كدنا c'est le quatrième pouvoir. هني دي تساوي تيدت هني دي قارنيني لا ثورا غير دي السوايع كي قلنا لا les réseaux sociaux même les réseaux sociaux تن بوينتن ان تساوي هاد حاجة qui critique des personnes. On ne doit pas toucher aux institutions, on est d'accord. Mais la personne il est critiquable. Même si les décisions sont pas هاد الغاية في الغرب ديال les RG اللي خدم ديال سميك. Donc كان كنت critiquer غير هو كي le rôle ينو هيد critiquer. Mais الا ديك زعما كيف بردانا كي ça veut dire الشعب اثي غلق واحد سادي السلكاني والنصوص زين الهان اكن خدمن وقاد يادان إلها مدنو فين النار ذي السوايت قريحا ونزمير انقبل الهلاك ديال غادي الفلاغ كيني ايواتا la preuve قلا باغا نوغال le reconfinement اللي تحونا ومن بعد زاغ نغرقد. Donc نقوفريت avec l'anarchie, pourquoi? Parce que تجريم يسوى شو ان قابلتنا تجريم. ذاكي روحي يونس قصير ما سمزن مريان اسمح لي ذاكي روحي يونس قصير ولا غيو est-ce que ثورا nous sommes dans un état faible puisque l'anarchie انت نتيد اناك l'état faible تساوي l'anarchie. Est-ce que الجزائر هكا ثورا مزيان الدولة يضعفن c'est un état faible. كاين عندنا c'est un état faible خطر يدا الوحش ما ينا اتمخصم ذاك الجدايا اكو ديوان الخصم ديال الخصم ما توالي رخصميك يا la violence حسوكي il est dans la faiblesse, il n'a plus des arguments. Au contraire, c'est avec la transparence, c'est avec la vérité au peuple algérien, avec la liberté et non pas avec la pression. C'est la liberté, c'est la transparence. وين لا نستدينير اتي تجبدو même التلفزيون لو كان قارن تيزت الحق وتروحوا نرى les télévisions étrangères. Donc comment combattre? C'est avec une transparence dans la gestion quotidienne. شعبي ومسكين هذه ولي الصحراء يضرون ولي تروح على نظام تورا ما نبغى ننغ وكذا قد يقار RSF les télévisions étrangères ذاك راه نخدم ذاك قدرني une véritable transparence et une véritable ادفان la transparence ما لا اين لا لو كتيبان ما توالد هو النور تروح على RSF الجزائر يولي. Donc يسمى الله سبلين امكان يسمى الله c'est avec une véritable démocratie. Mais إلا تغرقوا أقلا كي ديما نغادي une proie faible. أم كان نغادي une proie faible الشعب يتقلب كان أني ذا يطف أني ذا يسمحس أني ذا تجاوي الخبار ويزمان تجاوي الخبار ديريت إذ وين يخدم توا غير تموت. Donc يتقصد الخبار يجي يقلان يكسلحو ينتمور ذا مكسلحو سنة راه نلحو la visibilité économique سنة راه كنسدو سنة تسدو زمسنا اقلا في la crise mondiale internationale ام كانت تنقابل انساد ناوي تجريم انسوكاد نجمع باش نقابل تمثالاكي ذا يجتا يبغى الشعب ما الا ذيك الزمضاس هذا يروح يزمل هذا يروح النظام ويزمل دياوين des données fausses يكزمر نضرب. Donc ايا كاع خدمان ماشي الصواب الصواب c'est le contraire بوين خدمت ماشي لا سمحت سمحت journaliste يدي قارن الصح ماشي لا حبس نحبسو un parti politique qui va pas activer خاطر au contraire قبل لما انا نيغاتيف ودايرين les analystes politiques زعما لا دوغا لا فاجتا ils veulent récupérer la situation على سنة تروحوا لكالي فالسن دوغا les partis politiques fantoches, c'est-à-dire uniquement de façade, les syndicats de façade, la presse doit كنيزني هو اكل تلازيك ادو غيثورا غيشتايو الكل راه نسلحوين باش دوغالنا 200 قطاق. قميث يا مس مزيان مالين ممكن نكمل كحري شوية تمثلت النظام تسعتو الراي مس نطهر سيري كيوت تمثلت النظام وكتنبداو يدون مس طهر تاكراياكي توالد la répression والسنة les convocations يعقلون يتيكين يقد شنو كذا. شي حاجة انا ساوينا هنا des longs militants ساوينا الحبس خاطر الى دي حق. اجوك جدايد كم يا سقسين وطار يا اسمح لي جايد كم يا سقسين. انا نروح. خاطر ناك شوف هاك دينا ناك السنة كي تبدا la répression طاسي طفون تينكورا تنكورا بلا شك السياض يبقى الاخبار سنني يقدشني تيميمون احمد سيدي موسى او ياسر قديري تفنطن point ال mandat dépôt. طاسي قام بليك ال pouvoir ي force la pandémie كي اتاناكي يوكن هذه صفي الحسابيس ياكل الحراك كي وانيك السكسي ال pouvoir كي يا هل ترى سو بوا يوكاد الحراك ماذا قلا از كتعدي la pandémie كاد يغالس القوة وكاد يسوينس. Bien sûr, il y a le pouvoir durant la politique, comme il n'y a pas d'autre solution et il est faible, c'est l'échec الناس قسمي يتسرسن ناس ولا شو يسعى l'intelligence باش تجي دي سوفا ديال الغرقه كي هذا كي خاطر في الصوم انت مرتر الغرقه وسعنا لا les solutions parce que ديغن الا قد والين زارين باللي وكناسن يدريمن خاطر البترول راه تنزو ناس قرا زعما باطي دي ماريكان même خلصون ويديوغ. Donc la politique اللي كيتكاين كان في البترول ne fonctionne plus parce que nous il ne peut pas produire, il ne peut pas développer notre économie. Donc الرنتا مورت يوت لي حالة وتفرح حالة ديغنا كي ولا قرا بلي وتعالى تدير une stratégie نغ planifier كي كذا الحاجة كي زعما انت تشوفها دخل كوينات الغرقين كيكشفنا كاين. Donc la seule solution ذاك ماشي حاجة اين تسوي هذا هو اديني ضوايا شفنا الانترنت. Mais attends، راني سخويا عن اسمح لي راني سخويا عن السنة لكن تشجع les convocations الساكي تصبح باسكي تيزي وزو وزرا ما سيرنا خاطر يغاشي يروح عند خمنا un sit-in زات بخام نشرع normalement غالي تغارات لا même ثمستنت l'avocate نبيل اسماعيل تشيع les convocations مثلا ايوا كت présenter le commissariat. يعني donc مثني كمية donc انا لا ال choix اساكي باش كني هاد القيمة الى قوين دي هضر ناس سمان يقضي loi اين les lois même les juges نسن même وين سني تاغناواي تدري وين يتاكلني سني خداني سني كترن ديال الباطل اركاز نتاونا داخل الحبس غير هضرن même نتقبينا la loi ني parce que la loi ني زعما s'interprète كي كيوا اتعرض n'importe qui الحبس n'importe comment, c'est-à-dire اي غير parce que la loi n'est pas claire, n'est pas cohérente. Donc خمم les lois تا justifier بين ال totalitarisme. Donc يبان الوان يدور تورا غير les indicateurs نسلا سكون ني خامن من داخل تدري، c'est-à-dire راس الرهب الغاشية اهل دغنا كي تدوغاينا les méthodes نسن زيك bien sûr terrorisme pédagogique chaque jour de la presse نسن de l'organe de presse يخدم la com الا terrorisme في موران دونيس la pandémie يروح لل terrorisme زي تمرت الجزائر الا ال terrorisme انا دي بقيا انا دي توغاي انا كي تيبان باللي السكر ضايق قدرنا انا كي تورا هانو كني خام الغاشي باش نتهربن انا كي تدرنوني سناكيا وسندي الدون ادوغاين هذيك كي ترافين كنيا la pandémie كي كي empêcher وانا كدوغاين parce que تيجي les méthodes تخدم هي انا c'est des professionnels دي حوايج كيما خاطر ال terrorisme وينات نوني الناس. Donc يا هذا كينيا ماذا قالوا روحنا لا c'est un danger. Est-ce que ال pouvoir يوغاد الطاهر est-ce que يوغاد الحراك est-ce que ال pouvoir كي يوغاد الطاهر est-ce que يوغاد ماذا قال زكا الحراك ديوايس القوة اتاع يعدي وط est-ce que يوغاد فايا كي تخدم الشويه كي مع ال chantage. يوغاد tout simplement parce que انا sur le plan économique انا c'est catastrophe انا c'est un échec dans tous les domaines parce que le chômage c'est un chômage de masse des jours à venir, les caisses sont vides واش ساعة غاشي البترول غادي شوية انا تيفضل حتى لا نور كي غادي 50 دولار ترى يتنزو la moyenne 20 دولار. Donc 20 دولار دا شوت 20 دولار la production الباريلات دي par exemple دي فينيزويلا يدير من السن وغيا يترم يدير من هنا 20 دولار باش ت produire un baril. Donc تورا كغاز زين باطي donc. Mais تمسالتاكي سمح لي طار تبون تمسالتاكي نايا كي نكوني ونتسكيا في البترول نسعى les moyens. نقابل on va produire نخدم انر وكي راه ديال مسلتك. كي تقارنا ناس les dossiers تاعنا، les dossiers تاعنا ناس بوينات الكتوبات ناس la bloc، mais تورا ce n'est plus le temps de la bloc، ce n'est plus le temps de bricolage، parce que le bricolage ne suffira plus. تورا c'est le temps، la vérité، la réalité qui dit en face. متساعدنا des solutions efficaces، متساعدنا استراتيجي، متبلانيفي ضرا متهكا ضرا. Bon، هاي diversifier l'économie، انت سلاح في اللحظة كي ساعة انت les usines كي ساعة تمزرع عشان تزرع امي ديري من راه ديالك les milliards ديال ديال تدير هنا جايين يكتبات تبصرا جايين باللي اين la bloc دوينات ياك دوينات يوف ياك دي خدا ياك دوينات اللي ما قوي جاي تقول la solution الجزائر، وكينا دوالي la réalité en face، وكينا دوايم باللي ازكا الجزائريين وقبلنا راه اللي حالاني يلعب وزرانا راه باللي غاتو يما تورا هنا نروحو السن بوينات السلمية خاطر يفنت l'intelligence، mais la situation est extrêmement grave. وزرانا راه باللي اسما كني الكورونا كم شحال بوسان الغاشي اللي قرب تنقلنا ناس بلي دا خاطر تيمورا ياك la décision باش خدمت ال confinement هنا قمنا ناس قمنا راه تعلوض راه تبلوض راه دويض. وزرانا بلي la politique كي ne marchera plus، وزرانا بلي la politique économique ناس les usines غيقان ياك تقرا دي تحرى des milliers d'entreprises étrangères يكتكورن يدير من زيت مورت الناس وين تباطي تبارطاجينا ديك la mafia qui est en place، dégagez les jeunes مساكن، dégagez تني وخدمنا على تورا خاطر alors qu'à la base il faut انا négocier la sécurité pour les يخدم اللي تخدم من داخل البترول، même si les entreprises وسا les difficultés doivent prendre en charge انا pendant la période de la pandémie انا هذيك الجنة واش تقول زرانا هذا. Donc la situation est très très grave، la situation est grave. اين في الجزائر تدو غير اللي حالة. Donc ويجيني مو روحنا لا مو تخدمنا لا dans les plus brefs délais اين c'est stratégie باش كذا نروحن une transition démocratique ونغير الفير. تبون ce n'est pas notre président، تبون c'est un président les magouilleurs، le président l'état-major، c'est leur président، c'est leur jouet. Mais ce n'est plus le cas. Là, après la pandémie, la situation est extrêmement grave et il faut des solutions rapides et la meilleure solution parce que l'économie, la politique, la confiance. Le peuple ne fait plus confiance au gouvernement. Le peuple le peuple donc sans cette solution, c'est une véritable solution politique. Il y a un véritable projet de société du peuple dans le débat après la transition, une véritable transition démocratique qui gagne les vrais débats, les vrais représentants le peuple. Sans ça, on ne pourra pas s'en sortir. La situation est grave. اسمه تروح وقريرب يكونوا نتشجع ونتشجع بوندينا في مكررنا كينيا. قيمي ديال الطهري حتى ماشي تصل وخي عنده ماين يدي قيمة تسلا يا خليفة كريشي يدي يا خليفة بلا شك كندير وكمثنا الطهر. La situation sur le plan économique، sur le plan social، culturel، politique، اللي حالة تعفن اللي حالة تقرزنا ذا شو تفراتي خليفة تورا ال pouvoir سي تما يقعد يروح اكذوز سي تما يفقد قبل la pandémie. كتشي كي تصورا تواتي فراث الشدة ثاقي يقم خالف parce que c'est une crise à multi-dimensions. خليفة ذا شو الحل على حسابك خليفة؟ خليفة قريشي الصغير يروح apparemment يروح خليفة يروح خليفة قريشي. انا عندك سلاك سليمان. انا كيروح سوزانا سيدي وسقسينونا خطير. Non ما Alors انا كنت مثلا الطهر مزيان ديال انا كيت لحالوت كريزارا sur le plan économique، sur le plan social، sur le plan politique. السكاله تساوني مثلا اس بروفيتين دي الشدة la pandémie الا تساوني الحبس. بلا شك السيض تنقولا سيني les activistes نتمو نتاما تيميمون احمد سيدي موسى اكو ياسر قدري بوينت المساكيت mandat de dépôt les convocations كاد نظام تصوضون. Apparemment le pouvoir كي تدز تبرز غورس يلاق هذه يارس الحراك خاطر يوغاذيث يوكلني ماذا قلت عدى la pandémie كاد يوارس القوه كشم كيت ولا كان الجزائر اخليفه. ثورة صح تنميتي نظا كان دمن السنة كي غادي دكتور تيميمون دمن دانا تصل مزين ويا ذيك قد شن دكوانا السكي زاني قلت عندنا تنحكم ناس وقشيشني غادي يخدم la vidéo يفكد ديك السبعه يستقسين كان ايدينا يستقساد حكمنا 18 وقولن 10 مليون الخطيه. Donc المزينه كي حنا نواهات الوكاز ايران دكوساني عندنا حسب ميت كراولا نغا ذي العوام عندنا هات ازان 20 سنه هي كي غادي فيه تزريض سكون زميرة نهضر في السلفيت وحدس نهضر في التزامسه وحدس إمي نزرايا لحديش يشد روايض مالي غتعوض ادافو لكن النظام ادافو faible ويزميرا يسدو تمثال ويتوافنا راه غاف الصح ضرير اين يتوافنا غاف الباطل ولا بد والقرار ازيغ لكن سقارة ويت من قلت من ساوي ذاك يسنن ما الا قنبنو غاف من زرا ذاك البني غاف فرض من غاف الساسو جهدنا لا ودي تاوي لا ازكي لها ساكي تمزوارو اساكي نظرا هذا بولا امشي تعيين امشي يعني تعيين ما زين غلافن زي مضبر وياض ماشي خطر السنن راه قفزن ماشي خطر يوني تكا يون اندا ذاك يون بودرو مازيغ ويض بودرو ماكي. Donc ما دوا هذا فو ويسينا ويزمير يسدو في مسايون زمير سكن نهضر غاس زمسا يجهدنا غاس زمسا يصحن ما الا ولا شي مضبران يسنن يصحن يفازل عين دينا سلوي بستان يزرين يناداكن انا خدمت كيرا ولا بحريش انا انت فلاح تزرد دينا كما سليمان ينادي ونمسنا امقران جون جاك روسو كنت ما هي اللي يتيلي دسنو الفو امذان ما الا سكراستي اللي غادي دسنو الفو ما الا دسنو الفو تموت تدو ذي تكوناتين يكرزل اساكي ما الا ولا شتي اللي وين يمخلفن امشى ترجو سكزيري هاتاك دسنو الفو خاطر نظرا ذاك النير ايوا كنا تسنو الفو هي قد تشكر ما الا غاتشكر هي قد تقصير ما الا غاسكي غاستقصير ذي موت الجزائر ذا الحرام نغا ذي العيد السكا ويزميري راه وزايري غادي. السكا تارود دي فيسبوك كندني ذاك وين تارود دي فيسبوك كاوين وسي هذا الضروه تارود تفكر رايك إنا دوك مثلا مزيان مريان إناك سي اللي رمبوم ديين نوغال ثالث اثنين زيك la dictature نا ال parti unique اسمي قلا تا كيف انا خمنتولا بصح ثورا لان كاين قارني كذا ماشي ما سموق يتوك وتكسن كاين شي نخ سيونو غالفاز يتفغ يعني كان السفوغنا نادا ولكن قارنك ذاك هنا لاني كذا تذكري وين قدشات لا غامسا غما لا الناس اللي chaînes privées ما les chaînes كاين دوله ماشي ما سموق لطوك وتكسن يونك غالفاز يتفغ donc كونترا جيرات تكسن ها سطر donc نكوني سوكا ذاك يقدشنا هذا الحراك تقصر غادي يسن تزرد ذاك من حبس تقرا ولا 22 فرار يزرين وسن حبيسه لا خاطر ينادو سلوين ينادي الفنانين يناد وايض ماشي غادي دايرين واحد السند مسفهمن داك الا قنحبس وكن نتحبيبه راه تروحين جمدان ماشي تقرا ولا غتكمل ماشي كان تشيلي وين هات ماشي تكمل سمنو النظام تضرب داك امنو كوساكي امنو قلنا ساكي اقدشن المزيين اقدشن مجال اطاناكي ديال زان تعاون كاين قرار سوا شولين يخص نتمقل إموضين السكير donc لو كذا يسيدي تدري دينا عجن اكديف يعني تفوت نصح ذاك الجزائري يحمل تمورتي تضرب اجمع سليمان ذاك ندى شحال السنايا يعني يوث وكنا ديك الشرح تمورت الجزائر وزايري خاطر ما الا غزايري يشرح تمورتي تستخدم لا دايلي بغا ودافو ذي تما كاين ذاك ناقص تاعك ولا تتقدشو ماشي غادي تما النظام ما تفقد السنه تقدشو اكيد ذاك ياوي غا الحبس السكي ما الا تنوض كان ولكن فيسبوك ديون هو اشيني التهمات اضعاف مؤسسات الجيش نكون هذا نتقدر les institutions الدوله ماشي يعني المؤسسات الجيش المؤسسات النظام اساي السنقال ماشي نكون السنقال ديما ضبرا وكذا يطفن ثاموس ماشي كنش قارن ونزمال السكريا اللي وندقنا يزمال يسنقد تصفن تعديه لا غاف لا دينيتي ومذان اما شغ ما الا يوان يستخسر اما ديما ضبرا مشطوح اما كنش قارن دا سلوين تغيوان اما ذا سلوي نتمور نزمر وين يستخسرن عندك نارا تخمض. الحاجة يلها اكدني غير بحث فين كتخمضي لها ماشي عندك نظام في الجهة نظام عندك ناس خسر الا قام ذاك دي خسر خاطر ما الا نستعرف في الخسارة ناقص الخسارة ناقص يكون زميله انفنو زرد داني تلي في القطة كيما انا كي ديك خام تقصر غاطس يقدشن قال لك ذاك نكون ما كنقيم ديك خام ونقيم راه كان ديك خام اكاكي كان باش نتعرض هذا نسلوفو شرات تكتيوين النظام ايوا كنا تكاه ما نغال غا سيرفيس ادنا وقت تكتيوين النظام غا تكتيوين انسعا زيك النظام وكنا نبنو تموت الى كان بنو يا مزان اساكي الحملاني تموت غايت الجزائريين اساكي جزائريين خدمت تموت تمثل دايور ذا انشتا كنت بغالا وذا فو خطر امير سكرت يقاد ذاك الجزائري او يفهم لا الجزائري او يستينا لا الجزائري ميا لها ما يختار الحاجة هذا فو غاستيكسيين خشو السنزار كيكسن دونك نتا دينين افريدا ندار في الدور دونك افريد ذا فو يترصى ان جرى افريديس ماشي دا الجهة النظام افريد الشعب يبان افريد بكدود يرجع وكاين شي قرار ذك والد كنزي كن دسي هو يغزي فيه ولا بد ولا قرار ديالي واسمالو غاي كان حتى في غار ما ولي يزري لا ندكا وكاز يحسبني منسن ذي ربيتن اللي فرعون حكمنا في البطل مشى ولا بد ديال نهار تزرير ما الا غاتي تبغى تقرا وين يبغى يقرا وين نبغي يقرا ولا ماشي نكوني نبغى نقرا مش دونك ولا بد ادفاسات غاف موت الدزاير ان شاء الله. تلمير ثمس خليفة قريشي يعطيك صحة الفاضوريك يعطيك صحة تلمير ثم قول حتى كي نمي توناتين يجرز ما يبغى ربي ماس مزيان مريان الور اون كريز ايكونوميك توخنق ابارامون انت سيدي قران بليك ابارامون تبون الطفلة بروميس سويل سميك يرى 30 مليون يرنا 200 زيادة في خدامن تصدق بليك بارمي لي ريفورميك غادي يخدم هذه يقعد وادي ونع البوفوار داشا الجزائريين وكشقيك بحريشه كاين السانديكا الزريض اللي حاله خدام امكي قلا امكي توراك شنو لو سميك الجيريان كي نا لي ريفورم كي غادي يخدم تبون سوا ديزون بحريشه كاين تدمسه. الناس مزيان مريان نسا بروبليم دو ليزون يدس وزارة تطفن وثمثنا باسكو ماشي تصن الوقت اغد مازال معليش اتسيا الطاهر سي سيري باسكو ثاني بوكا ماشي تصن الوقت مازال ثقرا كينيا يفوض الديسكورد لاين يغالد السلك ثرا طاهر سي سيرين ولا وماينا كينيا ولكن ما قارن شفت بارتي بوليتيك ولا ما بغا دينا اسمي بي ار كان يديك بليك لي ستوديو في كيتيزي زو توا خلصن دي شهريا ايوا كتفون دي الحراك شو يعني ناتي دون بلان بلاطون دو تي في دينا ديال الجزائر عندها لا جوستيس عندها لا البروجي زغماتي سوا ديزون اكتحارف الديسكورد لاين غير الجزائريين فينالمون يكتب. تو دابور انا باش تهضر لاين في الديسكورد لاين يا قد ديجا كتشيني ديجي دي باسنيك دياب ديك c'est-à-dire les bases كي تبني تمورت بنات فينا في لو بابل ماشي في مانيك تيضحك تيطس الحوايج كلها ابري الديسكور دو لا سي او ميم كي لاليمونت لاليمونت اي غير باسكو لينمي انتيريور لينمي اكستيريور اللي في نهضر سكلين c'est-à-dire quelque chose qui permet de renforcer le pouvoir en place. خاطر غور ثاني لا إلا ما مش تيزي وزو اما مش كي تيزي وزو غادي يمشي الجزائريين دونك الجزائريين هذا كوازن هادو غاينا الدون التبون غور تن لي فرونتيير هاد الزينة بحاشا دي برا تكشمن الماتش ثنا هني تستخدمن دي برا لور كو ني رياليتي خدمن دو ماتا جوسكو سوار برا دي تاكن لي انستركسيون كال بوفوار شو بوفوار تاع نوني وياخ نند بلي السيستم نا با شونجي دوبوي 1962 دايور داخل لي فرونتيير السياح اللي تجا فرنسا اللي تتكشمن نغاني يتسن يمجوها يبحيين كلان داخل تمر دونك يا هذا كنيا وزمان راه دين دراو تمر وزمان راه دين وين يحاربنا في تمر اخاطر اسميتنا يلزم دلي نفاس ننسل يحريا يمجوها ودي حرام تمرت نونيا غين صار نخوفي دونك وزمان ديجا تهضر في لا ريفوليسيون باسكو سياسي ديال الديسكور مين تيهضر في لا ريفوليسيون وزمان تهضر باللي نتحمي تمرت الور كو الزنزن تمرت الزنزن تمرت وتجرى اشما الجزائر فين تريوت اللي حالا ونتواشكرا باسكو وين راه يدي تروين تمرت وين راه يدي تروين ليكول وين راه يدي. Citoyens, وين يديتر les syndicats, وين يديتر les partis politiques, وين يديتر les associations ودي تجالاش ما باغي تمر يا تمرت vite تمرت خاطر en réalité ce qui renforce la confiance au gouvernement. لا انا الساقي طار سمح لي طار الساقي تبوني سمح لي الساقي تبوني السويدي السميك يا راه 6 مليون يا راه 6 مليون اللي الشهر. تقصد تاقي السميك تقصد تغيبنا خاطر يا قال ظني الجزائريين باللي ال pouvoir d'achat انا كنت راه انا صباره دي صب خاطر ils sont obligés de déprécier le dinar. الدينار يقع déprécier خمنا la planche à billets تاعنا راه ال choix نا غنروح انا دارديني ديني من دي le FMI او تاعنا راه ال choix les caisses sont vides تاعنا راه ال choix donc انا les prix غادا سنه قد دونا داين les prix هذا ظن سيكني والسبعه الدينار وسعرها كل قيمه 60 مليون يعني كاش 60 مليون وكو كذي يبطي مقران كل يا قليل انا سنه قاعدين الكاز السن وين سنه شكارين سميت سوا 60 مليون زمرض تعيش une famille 4 personnes 5 personnes 60 مليون تصلحين روس نحشمنا راه تمسخر انت غا شويه انا اترنوني وين كان يتان 30 مليون donc نوتني sont en train de creuser leur tombe. انا 60 مليون وساعه زعما تخمض 30 مليون ساعه زعما تخمض 30 مليون تخدم 35 heures 30 مليون دي باطيه بركان 60 مليون دي باطيه يا ذاكني باطيه راه سابوسان راه تخدمني غاشي كان الغاشي خاطر ذاك دي راه في اللاس comme de l'esclavage انا ذكرى les endroits مازال ناس تخدم شوينا نيت تركني الجنه امشي تسمى les organismes كنت فانا الكتب هذا تخلص 600 700 في عباد non, ça c'est pas des solutions. La solution, c'est de mettre en place une véritable démocratie, de donner le pouvoir au peuple. خاطر وتزمير تبد خاطر ماشي كان خاطر pour construire اما كان اما كي تلقى كي pour construire باش تنوض الدويه باش تنوض تمور هي قد former l'individu, c'est former l'individu, ça n'a rien à voir avec la culture. كم يدير طار parce que يدهم parce que قيم يدي طار parce que يدهم الوقت يغايد مزيان وكان نختم ذاك كان قيم يدي براك جاوال تاكرا انا كندير دوال يسعى زلام قوحنا الطهارة قيم يدي تدوى غوريك ماس مزيان مليان قال نسعى problème de liaison يديك alors le SMIG 2000 دينار تصدق بليك apparemment تبونا كي les promesses وغالت الصح يساي le SMIG 2000 دينار 2 مليون ومثلا طاهر هناك الباطي ام قرحان 6 مليون و 19 ما تموت الجزائر يغال 10 في مزمان كي à quoi joue le pouvoir كي ترى سوا ذي السميكا هذاك التصوت النظريه راه يدا c'est 18000 40000, c'est-à-dire رنان 200000 سنتيم ما نحسب en pourcentage, c'est 11,11%. لا معنى أين سوهمن غير سوشو غاد كسغش بوفيك سيفاسنيك انوا يستفذن الويكاد اللي هو كادر يسان le salaire نسن indexé sur le SMIC. Là, les catégories, le salaire est calculé proportionnellement au SMIC. مثلا إلا نوكاد يتساغن 20 fois le SMIC. أكا la catégorie نسن أكا يتواخدم تجارة نسن. وين يتساغن 20 fois le SMIC أذ يغال يتساغ 36 millions. 36 millions de centimes. ما يرنو le SMIC de 200 000, c'est-à-dire de 11,11% d'augmentation, il va bénéficier de 3 960 000 centimes. أخدام مسكين هذا 200,000 وقال يتوانديكسين sur le SMIC هذا وين أياكي قدني proportionnellement تاكي تواغيد donc ماشي اللي خدام انهم يرنان الوقال يسان تيجار ناضين مقراحانين indexé sur le SMIC وميرنان ذا غيجان ان طلب une politique salariale, une réforme des salaires. ماشي يون اللي تساغ ذي النهار اللي تساغ خدام ذي شهر انشتا نكونيس les syndicats ننوغ فلاس ومازال ننوغ فلاس مثل la politique salariale. يرنا داغني l'IRG تبزل الا ناب جرناضين يصوبيتي دامين. وين يتساغ نقل 3 مليون ولا 3000 l'IRG. لما نادي خلق ال problème النظام يحوز l'échelle des valeurs اي تفكي غامزيا الشيخ يبدون يصغرا يفقد c'est l'université avec 3 millions 100 وين كني le factotum avec tout le respect pour le factotum يتساغن 2 millions 900 مش تكسب تبزارتني اد يغال يغلب الشيخ اهتي l'échelle des valeurs ساني غير صوضت تلقيطا كذا غير نسوسو ما فلاس. تغالد في la crise mondiale، la crise mondiale خنقوك تيمورا y compris les puissances. Les puissances اللي تقاشوش نهتيك l'économie mondiale c'est le problème. Donc la crise كي اغد حاز قصيحت خاطر نشود تزمسنا غا البترول ميت نشود البترول donc on pourra pas faire face. نو يزدغني le problème politique وقال ني سوا شو يتدو داواد سن وذابو لا FLN RND زعما دنيني توارزان. Donc قولنا سيدي برزان وذابو ذا شوتن soit il va répondre, c'est-à-dire il va satisfaire la demande du peuple وليزميرالا نغ il va faire la rotation وذاين راه يضرون خاطر وليزميرالا اللي قابل تسواي face à face la tête اتسير في ذاك مثلا كان يدا à la répression. Mais il a les réformes. Pour engager des réformes, les réformes حوايج تدريب. Pour relancer l'agriculture حوايج تدريب. Pour relancer l'industrie, pour ouvrir les usines حوايج تدريب. Donc ونزمير على دنيني اسمي لا تدريب نجا l'occasion متاكي تروح تورا نزل دي la crise automatiquement يتقان قلب نساعدنا تدريب soit كميان تبزات pour les hautes soit il faut changement de monnaie باش تكشم l'argent parallèle على ال circuit bancaire. Mais باش دينير وحوايج غالا تدريم تدار غالا وتروحوا غالا les FMI باش relancer واكي ما الا تخاتم سليمان يكزمرنا تيخدم لما الا يموسنا لا لي زمسان l'économiste impossible de relancer l'économie de la crise mondiale. Les grandes puissances وزميرنا لا تخمم comment relancer خاطر ثني حاجه le chômage ثني حاجه le social السنه دي سوارز. وذاني تعاشي تمرني الجزائر malheureusement امس مزيان مريان اك جاوان تقرا يعني parce que يده مع الوقت اول تقرا ايوا كان كفوت ويلتاكي. اول تقرا اين ديرحون قرح ايو فانا دوغال المعاونه l'entraide يديوغاي le social وكي j'insiste en tant que syndicaliste يتيقن تكلا في ماونا يتيقن سيدي الماونا غير خدامن غير les fonctionnaires parce que يزمر الحاله ديالي ال chômage. Donc il faut voir comment sauvegarder les postes de travail, il faut sauvegarder même quitte à perdre des heures اكن وياض وتروح على الخدمه نسن. Donc il faut penser امكان ما وين غيرنا امكان قابل تسوات خاطر تسوات دي الدون الزمالات اللي قريحه فوق خدام كثر بسواين يدان اين يانان سيدي كليوين يتيق غني تمغلين الزاز يتيق on doit réfléchir comment dépasser certains obstacles اللي لان غير كوفار لان زي ثماياكي كوفار لان ثماياكي ثورا ذو الفرصه باش دوكلن اكن قبل انت سوايت unis ماشي نفرقا ماشي مي ادخل من البديل سي ثورا pour ce pouvoir en place وتيفنارا باش نشوفوا الجزائر تفت وتنمير. تنمير تمس مزيان مريم تنمير تم واحد الساعه الفاضوري اكيد ما قريتي تقولاتيني قرزن ما يبغى ربي تنمير تم واحد جاول تقرا طاهر سي سيرين طاهر اول تقرا ورك المغاولة. لكن donc كاينه ما كدلنا كايني غا parce que le constat ناس نبارطاجي مره ونزمير انا نروح نجدنا يحجي وارو نزمير نسيد نغنسيدي ما كاين نوم ال pouvoir يخدميت في قدود الزايري قدود الزايري قد يوايب باللي غندي الدون دي حاجه كوارنا طاس la responsable le seul responsable c'est le pouvoir en place نتيغ دي بوين اللي حالا تمورت و يقد ظلم باللي la révolution تكمل. و d'ailleurs كي je profite انا l'occasion شويه وات مثلا الامريكان. خاطر غاتويا مثلا ديال حالي كوارنا طاس dans 2 mois ولا 3 mois دينا غادي la campagne démocratique كوينا les républicains، donc profiter l'occasion de نوتني، c'est-à-dire خاطر تموري مرة. على كل حال من كل نخمم يار تمثالي فين خيفي يخمم الحراك تاكينيا هاد من داخل les meetings، خاطر les journalistes كي l'Occident ils font tout pour يدينا ال pouvoir algérien باش نهضروا التمثال تاكينا في بوندينا كينا داخل les meetings les candidats démocrates كوينا باش مورا باللي نتاع بوندين تمورتنا غاتويا ما يجاي مشجعنا كينيا تمورا كينيا، خاطر تعاون هذا بو الجزائري، خاطر دوكا انسان تعاون انتم، donc ils essaient de fermer toutes les portes، donc il faut trouver d'autres solutions et même dès le déconfinement. De toute façon notre collectif libérant l'Algérie s'organise pour faire des actions intelligentes. خاطر تنميرت الطار سمحا كان يدهم الوقت. صحة الفاضوري، اكيد نمية تقناثين يقرز ما يبغى ربي. صحة الفاضوري كالطهر نبض غير ثقالها ننوفا. سمحا كان الطهر، تنميرت تم قرحات طار سيسير، تنميرت يعني اكيد مزيان مريان، تنميرت خليفة قريشين. بض غير ثقال نوفا وانت ديانت اكون جاك زريزاكين يدير فنان يدير كنت زرمي بضي العفور بيدا كيدي باريا والسلامة الرحمة. يدير ديونو زامول نشنا امازيغ ديونو زامول قد ناس الجزائريين سوماتا قد ناس امازيغ دي مقدم قدلس امازيغ ديال البرانيه يا ريبريزونتا كي واتا ادلس امازيغ نع الجزائر سوماتا اندا عدا مقدر موشع بلا شي كاد يقيم يسميس ديك مزروي غادي يقيم يسميس يتوارو سي سكين ندهب ما زمر غادي هكاكيا نادي يدير بضع فور بيان سلمس الرحمة هكا اكون جاو كتزليتي فافينو فاك ساعة المعنى اطاس تجمي تبقى حتى الطبث يعني كي تقابل نطانا كي كوفيد 19 كنت تكون وقيم بخم نون عسو تيمان هكا اكون جاو كتزليتي ني يدير فافينو بقاو على خير كنت مكراز كما يبغى. عمغار يتسر ذك غرنوس لي تسقال يزيزين باش يتحضير القوت والسن بقار وسط الزين. سند ذفير وزبطات السركي جبادين أرش الزين ديت مغارطة سند صارت قديمين سيد ذفير وزبطات السلايكي جبادي أرش الزين ديت مغارطة سند صارت قديمي. حسن صارت قديمي تخليك اللي ينتبه شنشنتي زبقاتي.